منټ صبر خوا۔ یو سړی راغلی دی۔ یو منټ۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ باسط پٹھان تم ہے ماما؟ ہاں، باسط پٹھان ہم میں، بولو۔ ماما، ہم نے سنا ہے آپ قرضہ دیتے ہو۔ قرضہ دیتا ہے، خیریت؟ ماما، ہم کو 10 لاکھ روپے دیو، ہم اپنا کاروبار اسٹارٹ کریں، پھر ہم آپ کا پیسہ واپس دے گا۔ دیکھو بات سن، ہم قرضہ تو دیتا ہے، لیکن ہم جس کو جانتا ہے ہم اس کو قرضہ دیتا ہے، جس کو نہیں جانتا ہے قرضہ نہیں دیتا ہے۔ ماما، ہم پیچھے گلی میں تو رہتا ہے، 3 مہینہ ہو گیا ہم یہاں پر رہ رہے ہیں۔ دیکھو، تم پیچھے گلی میں رہتا ہے یا آگے گلی میں رہتے، ہم تیرے کو نہیں جانتے۔ تم ایسا بندہ لاؤ جس کو ہم پہچانتا ہے، اس کے بھروسے میں ہم تیرے کو 20 لاکھ بھی دیں گا۔ بس صحیح، ذمہ دار بندہ لاؤ، پھر آپ میرے کو دو گے پیسہ؟ ہاں صحیح ہے، ذمہ دار بندہ لاؤ، پھر ہم دیکھتے ہیں، اللہ مالک ہے۔ صحیح ہے ماما، ہم ابھی لے کے آتا ہے۔ صحیح ہے، یہ 1 گھنٹے کے اندر ہم آتا ہے۔ صحیح ہے، صحیح ہے، اللہ مالک ہے۔ ذمہ دار مردمے کارا دارا کتا۔ رازم، رازم، یو منټ صبر خوا مڑا۔ زمادہ دیر خار دے، یو منټ صبر خوا۔ السلام علیکم۔ وعلیکم السلام مجید جان۔ جی حال؟ خیر برابر، تو حال کا؟ الحمدللہ۔ بھائی جان، کارے بکا۔ بگو جان۔ کہ باسط پٹھان نے کہ دنیا قرضہ دا۔ صدا ہو بجا کارا۔ من شکر شتو۔ اگر من 10 لاکھ روپے بدے من ترا دیم نہ۔ اوسی من ترا 10 لاکھ روپے دیاں، بلے انچیں مردمے بیار چتی ذمہ داری ہے بزیری۔ تو برے یار یہ بگو کہ من چی ذمہ زیراں تو پیسے۔ اے مجید، تئی دماغ خراب ہے یار۔ ما باسط پٹھان ءِ کرا کایاں، تئی ذمہ داری زیراں۔ یار تو منی براس نہ، سنگتے نہ۔ اڑے سنگتاں گڑا منا کشے تو یار۔ ما نیایا آئی ءِ کرا۔ زکی اسنوکر ءِ سرا 300 روپیہ واسطہ مردماں چو ذلیل کنگے یار۔ نہ بھائی، ما نیایا۔ مجید، تو دگہ کسی ءَ بر یا وت برو، ما نیایا۔ السلام علیکم۔ میرانی صاحب جوڑ وشے؟ مجید جان تو جوڑ وشے؟ جان چے رے؟ شکر، شکر، دگہ سنائی نے۔ بس اللہ کرم ہے۔ رفیق جان، یک کار تو بکن۔ بگوش۔ ارے باسط پٹھان نے تو دنیا قرضہ دا۔ ہاں، دانا نہیں، دانا نہیں، پتہ سنگتے۔ یار، من شے کرا شتو، مگو من 10 لاکھ روپے بدے نا۔ ہاں۔ یہ گو من ترا 10 نا 20 لاکھ روپے دیاں۔ ہاں۔ تو انچیں ذمہ دار مردمے بر جو من یہ زانا۔ ہاں۔ ترا پیسے دیاں۔ نی من شے گوشگے تو برے ذمہ بزیر، یہ نخرا کنگے۔ اڑے مراد، برو ذمہ بزیر نا بدنیت۔ اڑے ما چیئے ذمہ بزیراں؟ ما کسی ذمہ نزیراں۔ ما وتی پتے کا نزیراں۔ تئی پیم مردم زندگاں کسی کارا نیا، میرا کسی وابا نیا۔ ستکا نیت۔ تے ما چیا ستکا نیت؟ یار بس کاربارے پچکا یار، چی چک ترا دعا کنا۔ اڑے رفیق جان، اے کدی ادا اے، کدی اودا اے، ما اشی ذمہ نزیراں۔ مجید، برے ما تی ذمہ زیراں۔ سوچ یا بغیر باکسا، برے ما تی ذمہ زیراں۔ تو من ذمہ زیرے؟ آو۔ برے یار رفیق جان۔ برے، اے نیت ستک کی طرح کار نہ دا۔ باندا میرے تی میت بھی کس نے۔ آو بس۔ برے، برے، اڑے۔